ئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭلار، ياخشىمۇ؟ مەن رۇقىيە نۇرئوغلى، سەھىيە بىلىملەر ئوقۇغۇچىسى، ئاياللار تۇغۇت كېسەللىك بۆلۈمى 4-سىنىپ ئوقۇغۇچىسى. ئىنشاللا بۈگۈن مەن سىلەر بىلەن ئورتاقلاشماقچى بولغان تېمام بولسا ھامىلىدارلىق مەزگىلى بولىدۇ. پايدىلىنىپ قېلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەمىسە باشلىدۇق. بۈگۈنكى ئورتاقلاشماقچى تېمامدىكى مەزمۇنلار بولغان بولسا، تۇغۇتتىن ئىلگىرىكى پەرۋىشنىڭ مۇھىملىقى ۋە مەقسىتى، ھامىلىدارلىق ئالامەتلىرى ۋە ھامىلىنىڭ تەرەققىياتى، ھامىلىدارلىقنىڭكى دەسلەپكى 3 ئاي، ھامىلىدارلىقنىڭكى ئىككىنچى ۋە ئۈچىنچى 3 ئايى، ھامىلىدارلىق مەزگىلىدىكى كۆپ كۆرۈلىدىغان ئۆزگىرىشلەر ۋە پەرۋىش تەۋسىيەلىرى قاتارلىقتىن ئۆتىمەن، ئاللا خالىسا. شىمدى تۇغۇتتىن ئىلگىرىكى پەرۋىشنىڭكى مۇھىملىقى ۋە مەقسىتىگە كەلگەن بولساق، ئانىنىڭكى، ھامىلىنىڭ، ھامىلە دېگەن شۇ بالىنىڭكى ئانىسىنىڭ قۇسقىسىدىكى بولغان ۋاقىتقا ھامىلە دەپ ئاتالغۇ قويىدىكەنمىز. مەن بۇنى بىلمەيتتىم، ھامىلە دەيدىغانلىقىمىزنى. شۇڭا دېيىشنى ئويلىدىم. ھامىلە ۋە يېڭى تۇغۇلغان بوۋاقلارنىڭكى سالامەتلىكىنى ئەڭ يۇقىرى سەۋىيەگە يېتىشكە كاپالەتلىك قىلىش ئۈچۈن ۋە خەتەرگە دۇچ كەلگەن ئانىلارنى بالدۇر بايقاش، ۋاقتىدا خەتەرنىڭ ئالدىنى ئېلىش، ھامىلىدار مەزگىلىدىكى دائىم ئەستايىدىل نازارەت قىلىش، ساغلام شارائىتتا تۇغۇشقا كاپالەتلىك قىلىش. چۈنكى مەن ئەتراپىمدىكىلەر كۆپىنچە ئۇيغۇر ئانىلار دوختۇرخانىغا بېرىپ، بۇ ھامىلىدارلىق مەزگىلىدىكى دوختۇرخانىغا بېرىپ تەكشۈرۈشكە بەك سەل قارايتتىچۇ. شۇڭا ئاشۇنىڭ قاتارىدىن ئازراق ئۆتمەكچى بولدۇم. ھامىلىدارلىق ئالامەتلىرى ۋە ھامىلىنىڭ تەرەققىياتىغا كەلگەن بولساق، ئاياللار بەدىنىدە ئاتىلىق ئۇرۇقى بىلەن ئۇرۇقلانغان تۇخۇمنىڭ راۋاجلىنىش دەۋرى ھامىلىدارلىق دېيىلىدۇ. ھامىلىدارلىقنىڭ ئالامەتلىرى بولغان بولسا، مانا بەزى ئالامەتلىرى. بىرىنچىسى، ھەممەيلەن بىلىدىغانغا ئوخشاش، ئەڭ چوڭ ئالامەتلىرىدىن بىرسى بولسا ھەيز توختىشى، ئىككىنچىسى بولسا سېزىك بولۇشى، كۆڭلى ئاينىپ قۇسۇشى، توختىماي چارچاش، ھارغىنلىق ھېس قىلىشى، كەيپىياتى نازۇك بولۇش، جىق ئۇخلايدىغان بولۇپ قېلىشىدىن ئىبارەت. ھامىلىنىڭكى ئايمۇئاي تەرەققىياتىغا كەلگەن بولساق، بىرىنچى ئاينىڭ ئاخىرىدا، يەنى ئۇرۇقلانغاندىن كېيىنكى ئۇرۇقلانغان تۇخۇم بالىياتقۇ ئىچكى پەردىسىگە ئورۇنلىشىپ، يېتىلىشكە باشلىنىدۇ. ئىككىنچى ئاينىڭ ئاخىرىغا كەلگەن بولساق، تۆرەلمە ئادەم شەكلىگە كىرىپ، بېشى چوڭىيىپ، كۆزى، قۇلىقى، بۇرنى، ئاغزى پەرق ئېتىشكە بولىدۇ. قان سىستېما ھەرىكەتلىنىشكە باشلايدۇ ئىككىنچى ئاينىڭ ئاخىرىدا. ئۈچىنچى ئاينىڭ ئاخىرىغا كەلگەن بولساق، ھامىلە ئۇزۇنلۇقى 8 بىلەن 9 سانتىمېتىر ئارىلىقىدا، ئېغىرلىقى 20 گرامغا كېلىدىكەن. پۇت-قوللىرىنى سەل-پەل ھەرىكەتلەندۈرەلەيدىكەن، لېكىن ئۇ پۇت ھەرىكەتلىرىنى ئانا تېخى ھېس قىلالمايدۇ ئۈچىنچى ئايدا. تۆتىنچى ئاينىڭ ئاخىرىغا كەلگەن بولساق، ھامىلىنىڭ ئۇزۇنلۇقى 10 ۋە 17 سانتىمېتىر ئارىلىقىدا، ئېغىرلىقى 20 گرام كېلىدىكەن، تېرىسى بولسا قىزىرىپ سۈزۈكلىشىدىكەن. تېرە ئارقىلىق تېرە ئاستىدىكى قان تومۇرلارنى كۆرۈش مۇمكىن. ئۇنىڭدىن باشقا، سىرتقى جىنسىي ئەزاسىغا قاراپ قىز ياكى ئوغۇللۇقنى پەرق ئېتەلەيدىكەنمىز. ھەمدە ھامىلىنىڭكى يۈرەك سېلىشىنى ئاڭلاش ۋە مىدىرلاۋاتقانلىقىنى سېزەلەيمىز. سېزغىلى بولىدۇ ئانا، يەنى. بەشىنچى ئاينىڭ ئاخىرىغا كەلگەن بولساق، ھامىلىنىڭ ئۇزۇنلۇقى 17 بىلەن 18 سانتىمېتىر ئارىلىقىدا، ئېغىرلىقى بولسا 200، 300 گرام بولىدىكەن. پۈتۈن ھەرىكىتى بارلىققا كېلىشكە باشلايدىكەن. پۇت-قوللىرىنى، بەدەنلىرىنى ھەرىكەتلىتىشكە باشلىنىدىكەن ئۇ ۋاقىتتا. ياخشى بىر شەكىلدە. ئىچكى ئەزالىرى بولسا تەرەققىي قىلغان بولىدىكەن، لېكىن پۈتۈنلەي تەرەققىي قىلمايدۇ بەشىنچى ئايدا. ئەمما تەرەققىي قىلىنىشقا باشلىنىدۇ. ئالتىنچى ئاينىڭ ئاخىرىغا كەلگەن بولساق، ئۇزۇنلۇقى، ھامىلىنىڭ ئۇزۇنلۇقى بولسا 28 ۋە 34 سانتىمېتىر، ئېغىرلىقى بولسا 600 ۋە 700 گرام ئارىلىقىدا، ئىچكى ئەزالىرى ۋە تېرە ئاستى ياغلىرى يېتىلىشكە، ياخشى بىر شەكىلدە يېتىلىشكە باشلىنىدىكەن. يەتتىنچى ئاينىڭ ئاخىرى بولسا، ھامىلىنىڭ ئۇزۇنلۇقى 30 ۋە 30 سانتىمېتىر ئارىلىقى، ئېغىرلىقى بولسا 1000 گرام كېلىدۇ. بېشىغا چاچ چىقىشقا باشلىنىدۇ. سەككىزىنچى ئاينىڭ ئاخىرى بولسا، ئۇزۇنلۇقى 40 سانتىمېتىر، ئېغىرلىقى 1500 ۋە 1700 گرام ئارىلىقىدا. توققۇزىنچى ئاينىڭ ئاخىرىغا كەلگەن بولساق، ھامىلىنىڭ ئۇزۇنلۇقى 45-46 سانتىمېتىر ئارىلىقىدا، ئېغىرلىقى بولسا 2500 گرام ئارىلىقىدا بولىدۇ. 10-ئاينىڭ ئاخىرىدا بولغان بولسا، ئاي كۈنى توشقان ھامىلە ھېسابلىنىدۇ. ئۇزۇنلۇقى تەخمىنەن 50 سانتىمېتىر، ئېغىرلىقى بولسا تەخمىنەن ئورتىلىما ئولاراق 3200 گرام ئارىلىقى، قول بىلەن پۇت بارماقلىرىنىڭ تىرناقلىرىنى ئۆسۈپ، بارماق ئۇچىدىن ئېشىپ كېتىدۇ ئۇ ۋاقىتتا. قول ۋە پۇتنىڭ ھەرىكەتلىرى جانلىق بىر شەكىلدە بولىدۇ. تۇغۇلغاندىن كېيىن ئۈنلۈك يىغلىيالايدۇ، ئەمچەكنى ياخشى شورىيالايدۇ. ئالتىنچى ئايدا تۇغۇلغان بالا مەسىلەن، تۇغۇلۇپ قالسا 6-ئاي ۋاقىتتا ئەي قىلالمايمىزكەن. 7-ئايدا 50% ئەي قىلالايمىزكەن. 8- ۋە 9-ئايدا ياخشى ئەي قىلالايمىزكەن، بالىنى تۇغۇلۇپ قالسا، ياخشى بىر شەكىلدە كۆزەتىپ قىلغان بولۇپ قالسا، ئەي قىلالايمىز بۇ بالىلارنى. شۇ ھازىر ھامىلىنىڭ تەرەققىياتىنى شۇ ئىبەتتىن دېگەنىمگە ئوخشاش ئايلىق ۋە ھەپتىلىك تەرەققىياتىنى مۇشۇ رەسىمدە كۆرسەتكەن بولدۇق. شۇندى ئانا بولۇش دېگەن ئىنتايىن مۇھىم بىر مەسئۇلىيەت. شۇڭا بۇ بالىلىقنىڭكى ھامىلىدارلىق قىلىشى ئىككىلا تەرەپتىن، ئانا ۋە دادا ئىككىلىسى، بىز مۇشۇ مەسئۇلىيەتتىن تۈپۈستىن چىقالايمىز، ھە، مەن ھازىر ئانا ۋە دادا بولالايمەن دېگەن ۋاقىتتا بولۇشى ئىنتايىن مۇھىم، پىلانلىق بىر شەكىلدە بولۇشى. چۈنكى ئولتۇرۇپ، ئۆزىمىزنى تەييار بولماي تۇرۇپ ھامىلىدە قاپ قالساق، بالىمىزغىمۇ ياخشى ئەمەس، ئۆزىمىزنىڭ كەيپىياتىمىزنىڭكى، پسىخىك تەرىپىمىزمۇ ياخشى بولمايدۇ. شۇنى دېمەك، شۇنى دەپ ئۆتەي دېدىم. ئانىڭدىن كېيىن ساغلام ھامىلىدار بولۇش، ساغلام تۇغۇلۇش، ساغلام بوۋاق ئۈچۈن ئائىلە دوختۇرىمىز، يەنى ئائىلە ساغلىق ئوچاققا، ئائىلە ھەكىمىمىزگە بېرىشىمىز كېرەك. ۋە ھامىلىلىقىمىزنى بايقىغانلىقىمىزدىن ئېتىبارەن دوختۇرخانىغا بېرىپ تەكشۈرۈشىمىزنى قەتئىي سەل قارىماسلىقىمىز كېرەك. شۇندى ھامىلىدارلىق مەزگىلىمىز بولسا 280 كۈن ئارىلىقىدا بولىدۇ. بىرىنچىسى 12 ھەپتىگە باشتىكى 3 ئاي، 13 ۋە 27 ھەپتە كېيىنكى 3 ئاي، 28تىن تارتىپ 40 ۋە 42-ھەپتە ئارىلىقىغا ئاخىرقى 3 ئاي دەپ دېيىلىدۇ. سەھىيە مىنىستىرلىكى تەۋسىيە قىلغان نازارەت، يەنى دوختۇرخانىغا بېرىپ تەقىب قىلىشىمىزغا نەچچە قېتىملىقى، مۇشۇ 9 ئاي ھامىلىدارلىق مەزگىلىدە ئالتە قېتىم دوختۇرخانىغا بېرىپ تەكشۈرۈشىمىز كېرەك. باشتىكى 3 ئايدا بىر قېتىم بېرىپ، شۇ ھامىلىدارلىقىمىزنىڭ ئىسپات قىلىنىشى، بايقىشىنى تەكشۈرۈشىمىز. ئاندىن كېيىن 24-ھەپتىگە كەلگەن چېغىمىزدا بىر قېتىم بېرىپ تەكشۈرۈشىمىز كېرەك. 28-ھەپتە بولغان چاغدا بىر قېتىم بېرىپ، 32دە، 36دا، 39دا بىر قېتىم بېرىپ تەكشۈرۈشىمىز كېرەك. نورمالدا دوختۇرلارمۇ، يەنى 37 ۋە 39 ئارىلىقىدا 2 ھەپتىدە بىر، ھەپتىدە بىر بېرىپ تەكشۈرۈشنى تەۋسىيە قىلىدۇ. لېكىن ئۇنداق جىق بېرىپ تەكشۈرۈشمۇ مەن ئويلايمەن ئۆزۈمچە، ئانىغا ئۈچۈن سترېس بولۇپ قالىدۇچۇ. شۇڭا ئايدا بىر قېتىم تەكشۈرۈشى مەنچە مۇۋاپىق ئورتالىما بولار دەپ ئويلايمەن. باشتىكى 3 ئايغا كەلگەن بولساق، باشتىكى 3 ئايدا شۇ ئىلك، بىرىنچى بولۇپ ھامىلىدارلىق قىلىشى، ھەيزنىڭكى توختىشى بولىدۇ. ئۇنىڭ بىلەن كۆڭلى ئاينىتىپ قۇسۇشى، ھارغىنلىق ھېس قىلىشى، كېسەل بولمىسىمۇ ئۆزىنى كېسەلدەك ھېس قىلىشى، سېزىك بولۇشىغا ئوخشاش ئەھۋاللار يۈز بېرىدۇ. ئۇنىڭدا باشتىكى 3 ئايدا بەدەنسەل تەرەپتىنمۇ ئۆزگىرىشلەر بولىدۇ، پسىخىكىي تەرەپتىنمۇ ئۆزگىرىشلەر بولىدۇ. چۈنكى بەك قىينىلىپ كەتكەندىن كېيىن ئىنسان ئۇ ھامىلىلىقتىنمۇ گەپى بولغانلىقتىن خۇشاللىقنى تاتالماي، سترېس بولۇپ، كۆڭلى يېرىم بولۇش دېگەندەك ئەپسۇسلۇققا ئۇرۇنۇپ قالىدۇ. چۈنكى بەك ئازاب تارتقانلىقى ئۈچۈن، بەك، چۈنكى تەسچۇ باشتىكى 3 ئاي. كېيىنكى 3 ئايغا كەلگەن، ئۆتكەن چېغىمىزدا كۆڭلى ئايلىنىش يوق بولىدۇ. يەنى 80% كۆڭلى ئايلىنىشتىكى باشتىكى 3 ئايدىكى، ئىككىنچى 3 ئايغا كەلگەن چېغىمىزدا يېرى-يېرى چۈشۈپ كېتىدۇ. يەنى 40%، 30%غا چۈشۈپ كېتىش ئېھتىمالى بولىدۇ. ئانا باشتىكى 3 ئايغا قارىغاندا ئۆزىنى تېخىمۇ ياخشى ھېس قىلالايدىكەن ۋە ئاكتىپ ھېسسىياتىنى تەرەققىي قىلدۇرىدۇ. يەنى كېيىنكى 3 ئايدا بالىنىڭ مىدىرلىشى، ئانىڭدىن باشقا بالىنىڭكى يۈرەك سوقۇشىنى ئاڭلىغانلىقى ئۈچۈن ئاشۇ ۋاقىتتا ئانىنىڭكى ئانا تۇيغۇسى چوڭقۇرلاشتۇرۇشقا باشلىنىدۇ كېيىنكى 3 ئايدا. ئاخىرقى 3 ئايغا كەلگەن چېغىمىزدا بۇ مەزگىلدە شۇ بەدەن شەكلى تېخىمۇ تېز چوڭ بولۇپ كېتىدۇ. ئاندىن كېيىن بەك چارچاپ كېتىدۇ، بىئاراملىق ھېس قىلىشقا باشلىنىدۇ، كۈندىلىك تۇرمۇشىمۇ قىيىنلىشىپ كېتىدۇ. ھامىلىدارلىق مەزگىلىدىكى غەيرىي تەبىئىي ئۆزگىرىشلەر ۋە ئۇلارغا چارە كۆرۈش. شۇ بىرىنچى، باشتىكى 3 ئايدىكى ۋە ئاخىرقى 3 ئايدىكى ئۆزگىرىشلەردىن قانداق ئالدىنى ئالالايمىز، ئاشۇنى ئۆتىمەن ھازىر. باشتىكى 3 ئايدىكى ئۆزگىرىشلەر ۋە چارىلىرى. باشتىكى 3 ئايدىكى ھەممەيلەندىكى بار، كۆڭۈل ئايلىنىش ۋە قۇسۇش بار، ھەممەيلەندە بولىدۇ. ئۇنىڭغا شۇ، ئۇنىڭدىن پۈتۈنلەي ئالدىنى ئالالمايمىز. مەن دېگەنلەرنىڭ ھېچقايسىسىنى پۈتۈنلەي ئالدىنى ئالالمايمىز. لېكىن ئامال بار شۇ ياردىمىمىز تېگىپ، ئازراق بولسىمۇ ئازايتقىلى بولۇپ قالسا دەپ بەرگەن چارىلەر بۇلار. مەسىلەن، ئەتىگەندە قوپقان چېغىمىزدا ئورنىدىن تۇرۇشتىن بۇرۇن قۇرۇق نەرسىلەرنى يەپ بېرىش، كاكچىدەك ناننى يەپ بېرىش كۆڭۈل ئايلىنىشتىن، قۇسۇشتىن ئالدىنى ئېلىدىكەن. ئېغىر پۇراقلىق نەرسىلەرنى يېمەسلىكىمىز، ئۇنىڭدىن ئۇزاق تۇرۇشىمىز، ئاز-ئاز، يەنى ئاز-ئاز تاماق يەيمىز، لېكىن دائىم تاماق يەيمىز. مەسىلەن، ھامىلە بولۇشنىڭ ئالدىدا بىز ئۈچ ۋاق تاماق يېگەن بولۇپ قالغان بولساق، ھامىلە بولۇپ قالغاندىن كېيىن ئالتە ۋاق، تۆت ۋاق تاماق يەيمىز. لېكىن نورمالدا بىز پۈتۈن بىر قاچا تاماق يېگەن بولۇپ قالساق، يېرىم قاچا ھېيتقانغا ئاز يەيمىز، لېكىن جىق، كۆپ ۋاقىتلاردا ھېيتقانغا بۆلەپ يېيىشىمىز كېرەك. ئانىڭدىن باشقا، مەسىلەن، كۆڭلىڭىز ئايلىنىش ۋە قۇسۇش ھەددىدىن زىيادە ئېغىر بولۇپ كېتىپ قالغان بولۇپ قالسا، ئۇ چاغدا چوقۇم دوختۇرخانىغا بېرىپ تەكشۈرۈشىڭىز كېرەك. ئۇنىڭدىن باشقا ئەتراپىمىزدىن تەۋسىيە قىلىنغان، مەسىلەن، ماۋۇ ھۆرنىڭ ئالدىنى ئاتقان دورا، ماۋۇ كۆڭۈل ئالتقان دورا دەپ تەۋسىيەلەرگە قارىتا ئۇنداق دورىلارنى ئىستېمال قىلماسلىقىمىز كېرەك. دورا ئىستېمال قىلىش ھاجىتىمىز بولۇپ قالسا، بىز دوختۇرخانىغا بېرىپ تەكشۈرگەندىن كېيىن، دوختۇر بىزگە، ئۆزىمىزگە مۇناسىپ بولىدىغان، مۇۋاپىق بولىدىغان دورىلارنى بىزگە ئىستېمال قىلىشقا يېزىپ بېرىدۇ. ئاشۇنى ئىستېمال قىلىشىمىز كېرەك. چۈنكى ئۇنىڭغا چۈگەن دورا سىزگە چۈمەسلىك ئېھتىمالى بار. شۇڭا ئۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئىككىنچىسى بولسا ھارغىنلىق. ئۇنى پۈتۈن 9 ئاينىڭ پۈتۈن ھەممىسىدە كۆرىمىز ئۇ ھارغىنلىقنى. لېكىن ئۇ ھارغىنلىقنى ياشايمىز، لېكىن ئۇنى ئامال بار ئۇ ھارغىنلىقنىڭ كەينىگە كىرمەسلىكىمىز كېرەك. چۈنكى كۈنلۈك ھاياتىمىزدا داۋام قىلمىساق بولمايدۇ. ئۇنىڭغا ئالدىنى ئېلىشىمىز ئۈچۈن، مەسىلەن، ھارغىنلىقنى ئازراق كۆرۈشىمىز ئۈچۈن كۈندىلىك ئۇخلاشىمىزنىڭكى روتىنىمىزنى، بالدۇر ئۇخلاش، ئەتىگەنلىكتە بالدۇر قوپۇش، 7-8 سائەت، 9 سائەت ياخشى ئۇخلاش، ئارام ئېلىشىمىزنى، ۋاقتىمىزنى تەڭشەشنى قىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا، ئۆزىمىزدىكى مەسئۇلىيەتلىرىمىزنى ھەممىسىنى ئۆزىمىزنىڭ پۇتىمىزگە ئالماي، يولدىشىمىزغا، ئائىلىمىزگە بىللە مەسئۇلىيىتىمىزنى ئورتاقلىشىشىمىز كېرەك. ھەممە نەرسىنى ئۆزۈم قىلىمەن دەپ قىلىپ بولالمايمىز ئۇ مەزگىلدە. شۇڭا ئەتراپىمىزدىكى يېقىنلىرىمىزدىن، يولدىشىمىزدىن، ئائىلىمىزدىن ياردەم ئىستەپ، بۇ مەسئۇلىيەتنى بىللە ئورتاقلىشىشىمىزنى تەلەپ قىلىشىمىز كېرەك. ئۈچىنچىسى بولسا دائىم سىيىش بولىدۇ. ئۇنىڭغا مەسىلەن، ئۇنىڭ ئۈچۈن مەسىلەن، مەن بەك سىيدىم دەپ، سۇنى ئاز ئىچىشنى قەتئىي قىلماسلىقىمىز كېرەك، چۈنكى سۇ بىزگە بەك مۇھىم. شۇڭا سۈيىمىزنى ئىچىشىمىز كېرەك، قەتئىي سۇدىن توختاپ قالماسلىقىمىز كېرەك. ئەڭ ئاز سۇنى 6-8 بار ئىستاكان سۇ ئىچىشىمىز كېرەك كۈندە. ئاندىن ئىچىملىكلەردە كافېئىننىڭكى ئىستېمال قىلماسلىقىمىز كېرەك. ئۇنىڭ كافېئىننىڭكى ئازالتىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا، ئويغانغاندىن كېيىن كۈنلۈك بىر كۈندە ھەر 2 سائەتتە بىر ھاجەتخانىغا كىرىشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا، چېنىقىشىمىز باركەنتۇق، ماۋۇ يېنىمىزدىكى كېگېل ئەگزەرسىزلىرى دەيدىكەن. مۇشۇ ئەگزەرسىزنى، بېلىمىزنى مۇشۇ پوزىتسىيوندا ياتىمىز، بېلىمىزنى قويىمىز، قوپۇپ بېرىمىز 10 قېتىم كۈندە. كۈندە ئۈچ قېتىم قىلىمىز. ھەر بىر قېتىمدا 10 قېتىمنى قىلىپ بەرسەك، ئاشۇ بەل تەرەپتىكى نېمىمىزنى كۈچلەندۈرۈپ قىلغۇزىدىكەن، ھامىلىمۇ قىلسا بولىدىكەن بۇنى. بۇمۇ ھەتتا ماۋۇ سىيىشنىڭ ئالدىنى ئېلىشتىن باشقا، تۇغۇتىمىزنىڭكى، بەل ئاغرىقلىرىمىزنىڭكى پايدىسىمۇ بولىدىكەن. نورمال تۇغۇتقىمۇ ياردەمچى بولىدىغان بىر ئەگزەرسىز، چېنىقىش ئۇسۇلى. ئۇنىڭدىن باشقا ئاخۇن كۆپ كېلىدۇ باشتىكى 3 ئايىمىزدا. ئۇنىڭ ئۈچۈن كۈندىلىك يۇيۇنۇش. بۇ ما يەردىكى كۈندىلىك يۇيۇنۇش دېگەن ئانداق پۈتۈن يۇيۇنۇشىمىز ئەمەس، شۇ بەدىنىمىزنى چايقاپ بېرىشىمىز دېمەك. ئۇنى كۈندە قىلىپ بەرسەك ياخشى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا پاختا ئىچ كىيىملىكلەرنى كىيىشىمىز كېرەك. راھەت، پاختا، بۇ تار ئەمەس، تاللاپ دىققەت بىر شەكىلدە كىيىشىمىز كېرەك ئۇنى. ئۇنىڭدىن باشقا ئاخۇننىڭكى نورمالسىزلىقنى بايقىغان چېغىمىزدا دوختۇرخانىغا بېرىشىمىز كېرەك. ئۇ ئاخۇننىڭكى نورمالسىزلىقنى قانداق بىلەلەيسىز دېسىڭىز، غەيرىي پۇراق بولۇپ قالسا، رەڭگى ئاق يا سېرىقتىن باشقا قەھۋە رەڭ، سېرىق رەڭلەردە، يېشىل رەڭلەردە كېلىپ قالغان بولسا، غەيرىي ئەھۋاللاردىن بولۇپ قالىدۇ، نورمالسىزلىقنى ئىپادىلىنىدۇ. ئاشۇ ۋاقىتتا دوختۇرخانىغا بېرىپ تەكشۈرۈشىمىز كېرەك. ئاندىن باشقا كۆكسى ئاغرىشى بولىدۇ. بۇ كۆكسى ئاغرىشى سەۋەبىنى دېسەڭلار، چۈنكى ئانا بەدىنىمىز بايقىدى، ئەمدى بالا كەلمەكچى، بالىغا ھامىلىدار بولدىڭىز. ئانداق بولسا بۇنىڭ ئۈچۈن مېڭىمىز سىگنال ئەۋەتەي دېگەن كۆكسىمىزگە، ئەمدى سەن بالا كەلمەكچى بولغانلىقى ئۈچۈن سەنمۇ ئېمىتىشقا تەييار بولۇشۇڭ كېرەك دەپ، شۇڭا ئايەردىكى ئېمىتىش نېمىلىرىمىز، ئېمىتىشقا مەسئۇل بولغان نېمىلەر يېڭىلىشقا باشلىنىدىكەن. شۇڭا شۇ سەۋەبلىك ئۈچۈن مەيدىمىزنىڭكى قاتتىق بولۇپ كېتىشى، چوڭىيىپ كېتىشى، تېخىمۇ ھاسساس بولۇپ كېتىشى، ئاغرىپ كېتىشى يۈز بېرىدۇ. ئۇنىڭ ئاغرىقلارغا ئالدىنى ئېلىشىمىز ئۈچۈن راھەت بىر شەكىلدە بىر ئىچ كىيىم كىيىشىمىز كېرەك. ما بەل تەرەپ، ما تەرەپلەردىن كەڭ تۇتىدىغان، ئاندىن كېيىن ما يەردىكى مۈرىسىدىكى بەلباغنىڭ كەڭ بولۇشى، راھەت بولۇشى، مەيدە بويىدىتقان، چوڭ كۆرسىتىدىغان ئىچ كىيىملەردىن يىراق تۇرۇشىمىز كېرەك. بىقەۋەتلىك، بىپاختىلىق، راھەت ئىچ كىيىملەرنى كىيىشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا ئىلمان سۇ بىلەن كۆكسىمىزنى كۈندە يۇيۇپ بەرسەك بولىدۇ ئاغرىغان چاغدا. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، لاتىنى ھۆل قىلىپ، توڭلاتقۇغا سېلىمىز. سوغۇق بولغاندىن كېيىندىن سوغۇق بىلەن پۈتۈككە بېسىپ بەرسەك، ئۇنىڭ ئىششىق ئاغرىقنىڭ ئالدىنى ئېلىدۇ، كۆكسى ئاغرىشنىڭ ئالدىنى. ئاخىرقى 3 ئايدىكى، شۇ ئاخىرقى 3 ئايدىكى ئۆزگىرىشلەر، ئوتتۇرىدىكى 3 ئايدا بەك جىق ئۆزگىرىشلەر بولمايدۇ. ئاخىرقى 3 ئايدا تېخىمۇ جىق كۆرۈنىدۇ. ئۇنىڭدىن بىرىنچىسى بولسا ئاشقازاننىڭ ئېچىشىشى. ئۇنىڭكى سەۋەبى بولسا، شۇ قورساق يۇغۇنۇپ ماڭغانلىقى ئۈچۈن ئىچكى ئەزالىرىمىزدىكى ئۈچەيلىرىمىز، ئاشقازانلىرىمىز، ئۆپكىلىرىمىز ھەممىسى تۇپقا كېلىپ سىقىشىپ قالىدۇ. شۇڭا ئۇ سىقىشىش سەۋەبىدىن ئاشقازىنىمىز يېگەن تاماقلارنى ئوبدان بىر شەكىلدە سىڭدۈرەلمەي، ئۈچەيلىرىمىزمۇ ياخشى بىر شەكىلدە سىڭدۈرەلمەي شەكىلدە قەۋزىيەت، ئاشقازاننىڭ ئېچىشى دۇچ بولۇپ قالىمىز ئۇ ئەھۋالغا. ئاشقازاننىڭ ئېچىشىنى ئالدىنى ئېلىشىمىز ئۈچۈن، پۈتۈنلەي ئالدىنى ئالالمايمىز، لېكىن ئامال بار تىرىشىشىمىز ئۈچۈن، يەنى قانداق نېمىلەرنى قىلالايمىز، ئاشۇنى دېمەكچى. جىق تاماق يېمەسلىكىمىز كېرەك. بىۋاق تامىقىمىزنى جىق يېمەي، ئاز-ئاز يەيمىز، لېكىن تاماق يەيدىغان ۋاقىتلىرىمىز جىق بولۇشى كېرەك. ئۇنىڭدىن باشقا ياغلىق، ياغدا قىزارتىلغان تاماقلاردىن ئۇزاق تۇرۇشىمىز كېرەك. زاتەن ياغدا قىزارتىلغان تاماقلارمۇ ھامىلىدارلىق ئۈچۈن ياخشى ئەمەس، ھامىلە ئاياللار ئۈچۈنمۇ. تاماقتىن كېيىنمۇ بىراز ئارام ئېلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا ھەر كۈن ئەڭ ئاز 6 ۋە 8 ئىستاكان ئارىلىقىدا سۇ ئىستېمال قىلىشىمىز كېرەك. ئۇخلاشتىن بۇرۇن ھېچقانداق، يەنى ئەڭ ئاز ئۇخلاشتىن بۇرۇن 1 سائەت، 2 سائەت ئالدىدا تاماق يېمەسلىكىمىز كېرەك، ئىچىملىك نەرسىلەرنى ئىستېمال قىلماسلىقىمىز كېرەك. ھامىلىدارلىق ۋاقتىمىزدا قەھۋە، چاي، ئۇنىڭدىن باشقا گازلىق ئىچىملىكلەرنى ئىستېمال قىلماسلىقىمىز كېرەك. ئەمما ئىستېمال قىلساقمۇ بولىدىغانلار بار. مەسىلەن، قەھۋەنى 200 مىللى، كۈندە 200 مىللىدىن جىق بولۇپ كەتسە بولمايدۇ. چاي بولسا 300 مىللى، 400 مىللى ئارىلىقتا، يەنى 2 ئىستاكان، 1.5 ئىستاكان چاي ئىچسەك بولىدۇ بىر كۈندە. ئۇنىڭدىن جىق ئىچسەك قەتئىي بولمايدۇ. بالا ئۈچۈن قەتئىي ياخشى ئەمەس، چۈنكى قەھۋە بىلەن چاي. گازوز ئىچىملىكتىن قەتئىي ئىچمەسلىكىڭىز كېرەك، ئۇنىڭدىن پۈتۈنلەي يىراق تۇرۇشىڭىز كېرەك. ئۇنىڭدىن باشقا ئىككىنچى، ئۈچىنچى، ئەڭ ئاخىرقى 3 ئايدا كۆرۈنىدىغان، جىق كۆرۈنىدىغان مەسىلىلەردىن بىرسى بولسا قەۋزىيەت. ئۇنىڭ ئۈچۈن شۇ سەي، مەيۋە ۋە يېشىللىقلارنى جىق ئىستېمال قىلىشىڭىز كېرەك. ئەتىگەنلىكتە ئىسسىق سۈت ئىچىپ بەرسىڭىز بولىدۇ. ئاچ قورساققا ئىلمان سۇ ئىچىپ بەرسىڭىزمۇ ئۈچەيلىرىڭىزنىڭ راۋان بولۇشىغا ياردەمچى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ھەر كۈنى ئەتىگەندە بىرلا ۋاقىتتا ئۆزىڭىزنى ئادەتكە كىرگۈزۈپ، بەللى بىر سائەتتە ھاجەتخانىغا كىرىشىڭىزنى ئادەتلەندۈرسىڭىز، بەدەنمۇ ئاشۇنى بىلىپ، ھە، مەن بۇ سائەتتە ھاجەتخانىغا كىرىدىكەنمەن دەپ، قەۋزىيەتنىڭ ئالدىنى ئېلىش ئېھتىمالى بولىدۇ. لېكىن مۇشۇنداق، مۇشۇ مەيۋىلەرنى يېدىڭىز، سەي كۆكتاتلارنى يېدىڭىز، ھەممىسىنى قىلدىڭىز، لېكىن قەۋزىيىتىڭىز داۋام قىلغان بولۇۋەرسە، دوختۇرخانىغا بېرىشىڭىز كېرەك. پۇت-قوللۇقنىڭ ئىششىقلىقى، ئۇمۇ بەك جىق كۆرۈنىدۇ ئاخىرقى 3 ئايدا. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئۇزۇن ئولتۇرماسلىقىمىز كېرەك، ئۇزۇن بىر شەكىلدە ئاياقتا تۇرماسلىقىمىز كېرەك. بىر يەردە جىم تۇرساق قەتئىي بولمايدۇ ئۇزۇن بىر شەكىلدە. ئۇزۇن ئولتۇرۇپ قالساقمۇ بولمايدۇ. شۇڭا ئولتۇرۇپ پات-پات قوپاپ مېڭىپ بېرىپ، ئولتۇرغان ۋاقتىمىز ئازراق مېڭىپ بېرىپ، ئولتۇرغاندا ئازراق ئولتۇرىمىز، ئولتۇرغان چاغىمىزدا قوپاپ مېڭىپ بېرىشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا، دەم ئالغىلى ئولتۇرغاندا پۇتلىرىمىزنى كۆتۈرۈپ ئولتۇرۇشىمىز كېرەك. يەنى پۇتلىرىمىزنى ئورۇندۇقنىڭ تۈپىسىگە، ياستۇقنىڭ تۈپىسىگە قويۇپ ئولتۇرساقمۇ ياخشى بولىدۇ. ئىششىقلىقنىڭ ئالدىنى ئېلىدۇ. ئۇنىڭدىن باشقا، تۇزلۇق تاماقلارنى كۆپ ئىستېمال قىلماسلىقىمىز كېرەك. باشقا، چىڭ پايپاق ياكى چىڭ ئىشتان، تار ئىشتانلارنى كىيمەسلىكىمىز كېرەك، راھەت ئاياغ كىيىشىمىز كېرەك. باشقا، مەسىلەن، كۈندە پۇتىڭىزنى ئىسسىق سۇغا، تۇزلۇق ئىسسىق سۇغا چىلاپ بەرسىڭىز بەك ياخشى بولىدۇ. ئۆزىڭىزنىڭ كەيپىياتىڭىزمۇ ياخشى بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا، پۇتىڭىزنىڭ ئىششىقلىقىنىڭ ئالدىنى ئالىدۇچۇ. ئەڭ ھازىر كەلدۇق بەل ئاغرىقىغا. ئۇمۇ ئەڭ ئاخىرقى 3 ئاينىڭ، ئاخىرقى 3 ئايغا بولىدۇ بەل ئاغرىقى. ئۇ بەل ئاغرىقى بالىنىڭ ئېغىرلىقىدىن سەۋەبى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بەل چېنىقىش ھەرىكەتلىرى بار. ئۇنى قىلىپ بېرىشىڭىز كېرەك. باشقا بولسا راھەت ئاياغ كىيىشىڭىز كېرەك. قاتتىق يەر يۈزىدە، تۈز يەردە يېتىپ بېرىشىڭىز كېرەك. ياخشى بولىدۇ، بەل ئاغرىقنىڭكى ئالدىنى ئېلىپ بېرىدۇ. ئېغىر نەرسىلەرنى كۆتۈرۈشتىن قېچىشىڭىز كېرەك. قەتئىي ئېغىر نەرسە كۆتەرمەسلىكىڭىز كېرەك. ئېغىر ئىشلارنى قىلماسلىقىڭىز كېرەك. ئۇنىڭدىن باشقا، ئولتۇرغاندا دۈمبىڭىزنى تىك يۆلەپ، كەينىڭىزدە تام ياكى ئورۇندۇقنىڭكى نېمىسى دەستەكلىنەرەك، دەستەكلىك بىر شەكىلدە تۈز، دىك ئولتۇرۇپ بەرسىڭىز ياخشى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بەل ئاغرىقنىڭكى ئەڭ ئاخىرقى 3 ئايدا ئامال بار كارىۋاتتا ياتقان چاغىمىزدا تۈز ياتماسلىقىمىز كېرەك. تۈز يېتىپ قالساق، چۈنكى بالىنىڭ ئېغىرلىقى بېلىمىزنىڭكى سۆڭىكىگە، نېمە، ھاسار تەسىر بولۇپ قالىدۇ. شۇڭا دوختۇرلارنىڭ ھەممىسى يان تەرەپتە يېتىشىمىزغا تەۋسىيە قىلىنىدۇ. ماۋۇ ھامىلىدارلىق، ئاخىرقى 3 ئايدا ھامىلىدارلىق ۋاقتىمىزدا قىلالايدىغان ئەگزەرسىز، چېنىقىش ھەرىكەتلىرى. بۇ چېنىقىش ھەرىكەتلىرى بەكمۇ ياخشى، ئۆزىڭىزنىڭ كەيپىياتىڭىزغىمۇ ياخشى، ھامىلىدارلىق ۋاقتىڭىز ئۈچۈن بەدىنىڭىز ئۈچۈنمۇ ياخشى، نورمال تۇغۇتۇشىڭىز ئۈچۈن، تۇغۇتىڭىزنىڭ ئاسانلىق بولۇشى ئۈچۈنمۇ ياردەمچى بولىدۇ بۇ چېنىقىش ھەرىكەتلىرى. پەقەت سەل قارىماسلىقىمىز كېرەك چېنىقىش ھەرىكەتلىرىگە. يۇتيۇبتىن ۋىدېئولار بولىدۇ. ئاشۇ چېنىقىش ھەرىكەتلىرىگە قاراپ، كۆرۈپ كۆرسەك بەك ياخشى بولىدۇ. مەسىلەن، 7-ئايدىكى چېنىققىلى بولىدىغان ھەرىكەتلەر دەپ، 8-ئاينىڭ چېنىقىدىغان ھەرىكەتلەر دەپ كۆرسىتىدۇ سىلەرگە. ئاشۇنى قىلىپ بېرىپ كۈندىلىك روتىنىمىزغا ئەكىرىپ بەرسەك، بەك ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. تەۋسىيە قىلىمەن شۇنداق قىلىشىڭلارنى. ھامىلىدارلىق مەزگىلىدە ئوزۇقلۇق، بەسلەنمە يەنى. نورمال ھامىلىدارلاردا ھامىلىدار ئاياللار جەمئىي 10 ۋە 12، يەنى 15 كىلوگرامغىچە ئالسا بولىدۇ. ئۇنىڭدىن ئېلىشى كېرەك، يەنى 10 ۋە 12، 15 كىلوگرام ئېلىشى كېرەك. مۇ يەردە ھامىلىلىك ۋاقتىمىزدا كۈنلۈك يەيدىغان تاماقلىرىمىزنىڭكى قانچىلىك مىقداردا يېيىشىمىز كېرەكلىكىنى دەيدۇ. سۈتكە كەلگەن بولساق، 2 ئىستاكان، كۈندە 2 ئىستاكان سۈت ئىچىشىمىز كېرەككەن ياكى قېتىق، ئۇنىڭ يېنىغا ياكى پەينىر، قايماق، تۈركلەرنىڭ پەينىرى، ئۇنى ئىككى دىلىم، ئىككى پارچە يەپ بەرسىڭىز بولىدىكەن. ماۋۇ چۆكەلەك دېگەن بولسىمۇ، ئۇمۇ تۈركلەرنىڭكى بىر پەينىرنىڭ بىر تۈرىكەن. ئىككى تۇخۇم ۋە گۆشكە كەلگەن بولساق، كۈندە بىر تال تۇخۇم يەپ بېرىشىڭىز كېرەك. تۇخۇم بەك قاتتىق پايدىلىق، ھامىلىلىك ئۈچۈن، بالىغا ئۈچۈن بەك پايدىلىق. سىزمۇ تاماقلىرىمىزنى ياخشى قىلمىساق، بالا ئۈچۈن، ئۆزىڭىز ئۈچۈن پەقەت ياخشى بولمايدۇ. شۇڭا تاماقلىرىمىزنى پاكىزە ۋە ۋىتامىن بول، ياخشى تاماقلارنى ياخشى يەپ بېرىشىمىز كېرەك. كۈندە بىر تۇخۇم يەپ بەرسىڭىز، ئۇنىڭ يېنىغا گۆشتىن يەپ بەرسىڭىز، ياكى بېلىق، ياكى توخۇنىڭكى تۆشى بولىدۇ، 60 ۋە 90 گرام ئارىلىقىدا. ئۇنىڭدىن باشقا سەي ۋە مېۋىلەرگە كەلگەن چاغدا پىشقان ۋە پىشمىغان سەيلەر دەيدۇ. ئۇنى زاتەن پىشقان سەيلەرنى بىز تاماقلىرىمىزدا، لەغمەنلىرىمىزدە، تاماقلىرىمىزدا ھەممىسىدە بار. ئۇنىڭ قېشىغا، مەسىلەن، پىشمىغان سەيلەر، تەرخەمەك، سەۋزىلەرنى يەپ بەرسىڭىز بەك ياخشى بولىدۇ. ئىككى، ئۈچ مېۋە يەپ بەرسىڭىز بولىدۇ بىر كۈندە، ياكى مەيۋە سۈيى ئىچسىڭىز بولىدۇ. لېكىن مەيۋە سۈيى، ماركېتلاردىكى مەيۋە سۈيىنى ئىستېمال قىلماسلىقىڭىزنى تەۋسىيە قىلىمەن. شېكەر، چۈنكى مەيۋە سۈيى، ئۇ يەرنىڭ ماركېتلاردىكى مەيۋە سۈيلەر 100% مەيۋە سۈيى بولمىغانلىقى ئۈچۈن، ئۇنىڭغا قوشۇلغان ماددىلەر بولغانلىقى ئۈچۈن ھېچ ياخشى بولمايدۇ. شېكەرىڭىز ئۆرلىشىشكە ئېھتىمال بولۇپ قالىدۇ. شۇڭا ئۆيدە سىقىلغان مەيۋە سۈيى ياكى مەيۋىنىڭ ئۆزىنى يەپ بەرسىڭىز ئىككى، ئۈچ دانە بولىدۇ. تاھىللار دېگەن بولسا، بۇ دېگەن ئاشۇ ئۇن ۋە گۈرۈچ دېمەك. ئۇن، ناندىن يېرىم كاكچا يەپ بەرسىڭىز بولىدۇ بىر كۈندە. ئۇنىڭدىن باشقا بىر قاچا گۈرۈچ ياكى بىر قاچا ماكارنا، يەنى لەغمەن چۆپى. ئۇنىڭدىن باشقا بىر قاچا شورپا ئىچىپ بەرسىڭىز بولىدىكەن. ياغلارغا كەلگەن چېغىمىزدا بىز تاماقلىرىمىزغا قويغاندىكىن زاتەن ئاشۇ يېتەرلىك. شەكەرلەرگە كەلسەك، تاتلىق قوشۇقى بولىدىغۇ، چايدا شېكەرنى ئېرىتىدىغان. ئاشۇ قوشۇقلار بىلەن، ئاشۇ قوشۇقتىن بىر تال يا ئىككى قوشۇق، كىچىك قوشۇقتىن ھەسەل ياكى مۇراببا ياكى شىنە يەپ بەرسىڭىز بولىدۇ. شىنىمۇ بەك ياخشى ھامىلىدارلار ئۈچۈن. يېيىشىڭلارنى تەۋسىيە قىلىمەن. ئەمدى كەلدۇق دوغۇم ئۆنجىسى باكىم. ماۋۇ مۇشۇ دوختۇرخانىلاردىن تارقىتىدىغان نېمىلەر. مۇشۇنداق سىلەرگە قانداق قىلىشىڭلار كېرەك دېگەندەك قىسقا قەغەزلەرنى ۋاكالەت بىر شەكىلدە تارقىتىپتۇ. مۇشۇنى ئازراق مۇشۇنى ئۆتەي دېدىم. دۆلەت، بىردە قوشۇمچە بولۇپ دېمەكچى، دۆلەت دوختۇرخانىلاردىمۇ ھامىلىدارلىق ئاياللار ئۈچۈن ھامىلىدارلىق ئېيتىمى بېرىلىدۇ. ئاشۇنىڭغا قانداق مەزگىل ئۆتكۈزەلەيسىز؟ ئۇنىڭدىن باشقا قانداق بىر شەكىلدە تۇغۇتىڭىزنى ئاسانلاشتۇرالايسىز دېگەندەك ئېيتىملەرنى بېرەلەيدۇ. تۇغۇتتىن كېيىن قانداق بالىڭىزنى تەربىيە قىلالايسىز دېگەندەك نېمىلەرنى ئۆگىتىپ قىلىدۇ. شۇڭا ئەشەگە بېرىپ قاتنىشىڭلارنى تەۋسىيە قىلىمەن. ئۇنىڭدىن باشقا مۇشۇ دوختۇرخانىغا بېرىپ تەكشۈرۈشتە قان ئۇيۇشماسلىقى دەپ نېمە بار. مەسىلەن، ئانىنىڭكى قېنى پوزىتىپ قان بولۇپ قالغان بولۇپ قالسا، دادىنىڭكى نېگاتىپ بولۇپ قالغان بولسا، ئاندىن كېيىن بالىنىڭكى، قۇسىقىدىكى بالىنىڭكى قېنى نېگاتىپ بولۇپ قالغان چاغدا، ئانىنىڭكى زىت قان بولۇپ قالغان چاغدا بەدەن نېمە قىلغىلى باشلايدۇ؟ ھە، بۇ مېنىڭ بەدەن، مېنىڭ قېنىم، ئانىنىڭ بەدىنىچۇ، مېنىڭ قېنىم نېگاتىپ بولۇپ قالدى. بالىنىڭ قېنى پوزىتىپكەن، بۇ غەلىتە بىر نەرسە كېلىپ قالدى بۇ بەدەنگە، چىقىرىۋېتىشىم كېرەك دەپ، بۇ بالىنى چىقىرىۋېتىشقا تىرىشايتتۇ. شۇ سەۋەبلىك ئۈچۈن بالا ئۆلى تۇغۇلۇپ قالىدۇ ياكى بالدۇر تۇغۇش ئېھتىمالى بولۇپ قالىدۇ ياكى چۈشۈپ كېتىش ئېھتىمالى بولۇپ قالىدۇ ياكى ئۇ بالا تۇغۇلغان چاغدا بەدەن تەرەپتىن يا زېھىنسەل تەرەپتىن ياخشى تۇغۇلماي بولۇپ قالىدۇ. شۇ ئۇنى تەكشۈرۈشتە، ئايلىق تەكشۈرۈشتە بىلگىلى بولىدۇ بۇنى. ۋە تەكشۈرگەندىن كېيىن مۇشۇ قان ئۇيۇشماسلىقى ئۈچۈن ئالدىنى ئېلىش ئۈچۈن يىڭنىسى بار. 28-ھەپتە ئۇرۇلىدۇ يىڭنە. جىددىي بىر ئىش بولماي قاپ قالسا، 28-ھەپتىدە بېرىلىدۇ يىڭنىسى. شۇڭا مۇشۇنىمۇ دىققەت قىلىشىڭلارنى تەۋسىيە قىلىمەن ھەممىڭلارنىڭكى. ئانىڭدىن باشقا، ئۇنى ئېيتىپ بولدۇم. تۇغۇتتىن كېيىنكى ئۆزىمىزگە قارىشىمىزغا كەلسەك، لوھۇسالىق دۆنەم دەيدۇ تۈركچە ۋاقىتتا. تۇغۇتتىن كېيىن ئىلك باش تۇغۇپلا باشتىكى يېرىم سائەتتە بالىڭىزنى ئېمىتىشىڭىز كېرەك. بالىڭىز بىلەن، سىزنىڭ تىنىڭىز بىلەن بالىڭىزنىڭ تىنىسى بىر يەرگە كېلىشى كېرەك. چۈنكى ئاشۇ بەك پايدىلىق بالا ئۈچۈنمۇ. چۈنكى بالا دۇنياغا كەلگەندىن كېيىن بىر غەلىتە يەرگە كەپ قالدى. ئەتراپى ھېچ سىزگە نېمە ئوخشىمايدۇ. بالا بەبەك بولغانغا ئۇنى پەرق ئېتەلەيدۇچۇ. شۇڭا سىزنىڭ يېنىڭىزغا كەلگەن چاغدا سىزنىڭ يۈرەك سوقۇشىڭىزنى ئاڭلاپ راھەتقا كىرىدۇ، ساكىنلىشەلەيدۇ. ئاندىن كېيىن، ئۇنىڭدىن باشقا، سىز مۇشۇ تۇغۇتتىن كېيىنكى بولغان ۋاقىت، 40 كۈنلۈك ۋاقىتتا لوھۇسالىق دۆنەم شۇ. سىزنىڭكى مۇشۇ ھەيزىڭىز كېلىدۇچۇ، ئۇنىڭغا تەقىب قىلىشىڭىز كېرەك. مەسىلەن، نورمال ۋاقىتتىكى ھەيزدەك كېلىشى كېرەك. ئۇنىڭدىن جىق كەپ كەتكەن بولۇپ قالسا ياكى ئۇنىڭدىن ئاز كەپ قالغان بولسا، دوختۇرخانىغا بېرىپ تەكشۈرۈشىڭىز كېرەك. ئۇنىڭدىن باشقا، ئۇنتۇپ قالدىمچۇ، كەچۈرۈڭلار. ئەستەغپۇرۇللا. نېمە، ئۆزىمىزنىڭكى ئۆزەل بۆلگىمىزنى، جىنسەل بۆلگىمىزنى، ئۇنىڭكى پاكىز بولۇشىغا دىققەت قىلىشىمىز كېرەك. كۈندە ئاشۇ پەدىم، پاختىنى، يەنى قەغەزنى كۈندىلىك تۆت ۋە ئالتە قېتىم ئارىلىقتا ئۆزگەرتىشىمىز كېرەك. تۆت قېتىم، ئالتە قېتىم، ئالتە قېتىم ئۆزگەرتىشىمىز كېرەك ئۇ ھەيزنىڭكى قەغىزىنى. ۋە ئۇ يەنى ئىللىق سۇ بىلەن، ئىسسىق سۇ بىلەن يۇيۇپ بېرىشىمىز كېرەك ۋە قۇرۇق تۇتۇشىمىز كېرەكچۇ. ئاشۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك، چۈنكى مىكروبلار بولۇپ قېلىشى ئېھتىمال بولۇپ قالىدۇ، ئىنفېكسىيون بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئالدىنى ئېلىشىمىز ئۈچۈن، يەنى سادىچە سۇ بىلەن يۇساق يېتەرلىك. سۇ بىلەن يۇيۇپ، پاكىز قۇرۇتۇپ، ئانىڭدىن كېيىن قەغىزىمىزگە قويۇپ ئىشلەتسەك بولىدۇ. ئاشۇنىڭغا دىققەت قىلايلى. ئانىڭدىن باشقا ئاغرىقلار بولۇپ قالىدۇ تۇغۇتتىن كېيىن جىنسەل بۆلگىمىزدە. ئۇنىڭغا شۇ سوغۇق، مەسىلەن، لاتىنى سوغۇق قىلىپ، توڭلاتقۇدا مۇزلىتىپچۇ، لاتىنى ھۆل قىلىپ، ئايەگە، جىنسەل بۆلگىمىزگە قويۇپ قىلىپ بەرسەك، ئايەنى راھەتلىتىدۇچۇ. ئاشۇنى قىلىشىڭلارنى تەۋسىيە قىلىمەن. ۋە يۇيۇنۇشىمىزگە قەتئىي سەل قارىماسلىقىمىز كېرەك. 2 كۈندە، 3 كۈندە بىر ئامال بار يۇيۇنۇشىمىز كېرەك. قەتئىي بىردە كەيپىياتىمىزغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئۆزىڭىزنى بەك بېسىم قىلىۋالماڭ، چىرايلىق تۇرۇشۇم كېرەك. ئۇنداق ئۆزىڭىز نورمال بولۇڭ، پاكىزە كىيىم كىيىپ، چېچىڭىز نېمە بولسا يېتەرلىك. ئانداق ئۆزىڭىزنى بېسىم قىلماڭ. باشتىكى 3 ئاي بالا بىلەن تەس بولۇپ قالىدۇ ۋاقىتتا. ئۇنىڭغا شۇ باشتىكى 3 ئاي ھەقىقەتەن تۇغۇپ بولغاندىن كېيىنچۇ، بالا تۇغۇلۇپ بولغاندىن كېيىن تەس بولىدۇ. بالا بۇ ھاياتقا كۆنەپ بولغۇچە، سىز بۇ بالىغا كۆنەپ بولغۇچە، بۇ بىر نېمىڭىز بولاپ بولغۇچە، بىر ھاياتىڭىز روتىنى بولاپ بولغۇچە 3 ئاي ئالىدۇچۇ. بالىنىڭ ئۇيقۇ بولسۇن، تامىقى بولسۇن، ئاشقازانلىرى ئوڭشىلىپ كۆنەپ، بۇ سۈتكە دېگەندەكچۇ. شۇ، ئۇنىڭغا سەبرى قىلىپ 3 ئايدىن كېيىن ئىنشائاللا ھەممىسى ئۆتەپ كېتىدۇ. ئانىڭدىن باشقا يەنە دۇئان بەبەك باكىمى، يېڭى تۇغۇلغان بالىلارنىڭكى قانداق قارايدىغانلىقىمىزنى دەپ بېرىمەن ھازىر. ئۇنىڭغا دوختۇرخانا زاتەن سىلەرگە، مەسىلەن، تۇغۇپ بولغاندىن كېيىن قۇلاق تەكشۈرۈشى، ئۇنىڭدىن باشقا-باشقا تەكشۈرۈشلەرنى دەيدۇ. ئاشۇلارنىڭ ھەممىسىنى تولۇق قىلىشىمىز كېرەك. قىلىپ بولغاندىن كېيىن، كىندىكى، بالىنىڭ كىندىكىنى چۈپ بولغۇچە قەتئىي ھۆينەتمەسلىكىمىز كېرەك بالىنى. بالىنىڭ كىندىكى چۈپ بولغاندىن كېيىن ھۆينىتىشىمىز كېرەك. كىندىكى چۈپ بولۇشنىڭ ئالدىدا قانداق قىلىمىز دېسەڭلار، شۇ ھۆللاتىدا بەدەننى سۈرتۈپ بېرىپ قىلىپ بېرىشىمىز يېتەرلىك زاتەن. بالىنى ئانداق سوپۇن بىلەن ھۆينىتىشىمىزغا ھېچ كېرەك يوق، ھاجىتى يوق. شۇڭا بالىنى شۇ ھۆللاتى بىلەن سۈكۈننى سۈرتۈپ بەرسىمىز، سۈرتۈپ قىلىپ بەرسەك، ئۇ يېتەرلىك. بالىنىڭكى كىندىكنى سۈرتۈپ تۇرۇشىمىز كېرەك، مىكروبلىنىپ قالماسلىقى ئۈچۈن. بالىنىمۇ، مەسىلەن، تۇغۇلۇپ بولغاندىن كېيىن كۆزىنىڭكى سېرىقلىقى يوقاپ كېتىشى ئۈچۈن ئاپتاپتا سائەت 7، سائەت 8 بىلەن سائەت 10:30، 11 ئەتراپىدىكى ئاپتاپقا ئەپىرىپ قويۇپ بەرسەك، بالا بەك ياخشى بولىدۇ. بالىنىڭكى ئۆزىنىڭكى ۋىتامىن دنىمۇ ئالىنىدۇ ۋە بالىنىڭكى كۆزىنىڭ سېرىقلىقىمۇ يوقاپ كېتىدۇ. بالىنى ھۆينەتكەن چاغىمىزدا بالىنىڭكى سۇنىڭ ئىسسىقلىقى 37، 38 گرادۇسقا بولۇشىغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا بالا باشتىكى 6 ئايدا پەقەتلا ۋە پەقەت ئانىنىڭ سۈتىنى ئېمىشى كېرەك. چۈنكى باشقا نەرسىلەرگە قەتئىي ھاجىتى يوق بالا باشتىكى 6 ئايدا. سۇغىمۇ ھاجىتى يوقكەن، باشقا يېمەكلىك ياكى باشقا نەرسىگە قەتئىي ھاجىتى يوق. شۇ ئانىنىڭ سۈتىسىلا يېتەرلىككەن بالىنىڭكى ئېلىشى ئۈچۈن، چوڭىيىشى ئۈچۈن. شۇڭا ئاشۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. باشقا نەرسىلەرنى بەرمىسەك تېخى ياخشى بولىدۇ. بالىغا ئېمىتىشكە كەلگەن چېغىمىزدا، بالىنى نورمالدا جىق ئانىلار ئىككى بارماق ئەتراپىدا كۆكسىنى تۇتۇپ ئېمىتىدۇ، كۆكسىنىڭ ئۇچىنى تۇتۇپ. ئانداق تۇتساق بولمايدىكەن، بولمايدۇ، چۈنكى راھەت بىر شەكىلدە ئېمىتەلمەيمىزچۇ بالىنى. ئۇنداق بولسا بالىمۇ راھەت بىر شەكىلدە ئېمەلمەي قالىدۇ. شۇڭا كۆكسىمىزنى J شەكلىندە، تۈركچىدىكى J شەكلىندە تۇتۇپ، ئانىڭدىن كېيىن بالىنى مۇشۇ بىلىكىمىزنى، پەللىكى ۋە دۈمبىسى مۇشۇ بىلىكىمىزدە تۇرۇۋاتقان شەكىلدە، بېشى ما قولىمىزدا تۇرۇۋاتقان شەكىلدە كۆكسىمىزگە يېقىنلاشتۇرۇپ، ئانىڭدىن كېيىن J شەكلىندە كۆكسىمىزنى تۇتۇشىمىز كېرەك. ئاندىن كېيىن بالىنى كۆكسىمىزنى ئۇچىسىنى ئالغاندا، پەقەتلا ئۇچىسىنى ئالسا بولمايدۇ. پەقەتلا ئۇچىسىنى ئالسا، ئانىنىڭكى كۆكسىنىڭكى ئۇچىسى يىپىراپ، يارا بولۇپ كېتىشقا، چاتاق بولۇپ كېتىشقا سەۋەب بولۇپ قالىدۇچۇ. شۇڭا ئۇنى، بالىنىڭكى شۇ كۆكسىنىڭ ئەتراپىدىكى قەھۋە رەڭ يەرنىمۇ ئالسا، راھەت بىر شەكىلدە، سىزمۇ راھەت بولىسىز، بالىمۇ راھەت بىر شەكىلدە ئېمىدۇ. ئۇنىڭدىن باشقا، بالىنى ئېمىتىمىز، بۇرنىسى قەتئىي ئېتىلىپ قالماسلىقىمىز كېرەك، ئاشۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. بىردە بالىنىڭكى، مەسىلەن، قولىسىنى كۆكسىڭىزنىڭ ئۈستىگە قويۇپ بەرسىڭىز تېخىمۇ ياخشى بولىدۇ. ئانا بىلەن بالىنىڭكى بېغى تېخىمۇ چوڭقۇرلىشىشقا سەۋەب بولىدۇ. ئۇنى كۆكسىمىزنىڭ ئۇچىسىنى پاكىز بولۇشىغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئەمما پات-پات ئىللىق سۇ بىلەن سۈرتۈپ تۇرۇشىمىز كېرەك. مەسىلەن، بالا ئېممەي خاپساپ قاپ قالسا، ئازراق سۈرتۈپ بولاپ كۆكسىڭىزچۇ پاكىزە قۇرۇتۇپ بولاپ، كۆكسىڭىزدىن ئازراق سۈت ئېلىپ، كۆكسىڭىزنىڭ ئۇچىسىغا سۈرتۈپ قىپ بەرسىڭىز، بالا پۇراقنى پۇراپ، ئېمغىلى كېلىدىكەن، ياخشى ئېمەلەيدىكەن. ئۇنىڭدىن باشقا، بالىنىڭكى راھەت بولىدىغان شەكىلدە ئېمىتىپ بولغاندىن كېيىن، بالىنى مۇنداق تۈز تۇرغۇزۇپ بولاپ، قولىمىزنى تۈز، مۇنداق ئەمەس، مۇنداق شەكىلدە تۇتۇپ، ئازراق مايماقلىتىپ، ئاستىدىن تۈپىگە مۇشۇنداق ھەرىكەتلەندۈرۈپ، بالىنىڭ كېكىشىنى، سۈتنىڭ سىڭىشىغا ياردەم قىلىشىمىز كېرەك. مۇنداق قىلىمىز، ئاستىدىن تۈپىگە يۇمىلاق بىر شەكىلدە، نازۇك بىر شەكىلدە ھەرىكەتلەرنى قىلىپ بېرىپ، بالىنىڭكى كېكىشىغا، سۈتنىڭ سىڭىشىغا ياردەمچى بولغان بولىمىز. ئۇنىڭدىن باشقا ھامىلىلىك ۋاقتىمىزدا دوختۇردىن سىزلەرگە قان تولۇقلايدىغان ۋە ۋىتامىن D چوقۇم ئىستېمال قىلىشىڭلار كېرەك. مۇشۇ بەك مۇھىم. قان تولۇقلىشىمىز كېرەك، چۈنكى ھامىلىدارلىق ۋاقتىدا زاتەن بالا سىزنىڭ قېنىڭىزنى، بەدىنىڭىزدىكى پۈتۈن ۋىتامىنلەرنى ئىشلىتىدىغانلىقى ئۈچۈن سىز ئىككى قات لازىم بولۇپ قالىدۇ. تۇغۇتتىن كېيىنمۇ قان تولۇقلايدىغان دورا ئىستېمال قىلىشىڭىز كېرەك. ۋىتامىن Dمۇ ئىستېمال قىلىشىڭىز كېرەك. مۇشۇنچىلىككەن مېنىڭ ئاڭلاتماقچى بولغىنىم. تىڭشىغانلىقىڭلار ئۈچۈن رەھمەت. ئۇنتۇپ قالغان يەرلەر بولۇپ قالسا كەچۈرۈڭلار. جىددىيلىشىپ ئۇنتۇپ قالىدىغان ئېھتىمالىممۇ بار. ھازىر ھېچ ئېسىمگە ئالالمىدىم. ئاڭلىغانلار ئۈچۈن رەھمەت. رۇقىيەرىم، ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت. ئاغزىڭىز دەرد كۆرمىسۇن. ناھايىتى گۈزەل بىلگىلەرنى شۇنچىلىك ئىخچام يىغىنچاقلاپ بېرىپسىز. بەك مول مەزمۇنلۇق بولدى.